اڱڻ ٻهاريان، مون تنهنجون واٽون نهاريان، هو يار سڄڻ هي اڱڻ ٻهاريان، مون تنهنجون واٽون. وري ڪير آ؟ الائي ڪير آ؟ مري وياسين. اڄ آيو آيو آيو. ڏسان ٿو الائي ڪير آ. سڻان رند ڪرو. ڏسي وري ڪري نه بيستي ته ٻوهاري ٿو ڏي. ڇٽيان ٿو آيو با آيو. اڙي برسات مٺي ذات کائون رات. برسات برسات برسات. خوش آهي. مسات در بند ڪر. بند ڪر بند ڪر. اچ اچ. هل هل هل. اڙي مسات. بهاري. مسات مون سان وڏو ظلم اٿئي ويل اٿئي. الله جو قسم ڇاتي ڪري مان ته ڦاٿو هان. پنهنجا مٽ مائٽ ڇڏيم هن نڀاڳي جي ڪري. مسات پوء شوق به ته پاڻ کي هئي ته وري اها شادي ڪيان. پر هاڻي ڳالهه سٺي صلاح مان ڏيانء، ڦٽي ڪر هن کي. ٻڌي نه؟ ڦٽي ڪر، مان ويٺو آهيان، مسئلو ڪهڙو آ؟ اڙي نڀاڳا، خيال سان ٻڌي نه لاهي پادر وٺي نه بس ڪري. هونئن به ته توکي سڄو ڏينهن لوڙائي ٿي نه پئي. لوڙيون ڪاٿي ٿا، آچر آچر جي ڏينهن ٻوهاري ڏيندو هان، ٿانء مليندو هان آچر آچر تي. بابا اهو به ڪم آ نه، تنهن کان هٿ ڪڍينس ته وڃي تون ڊيوٽي ڪر نه، باقي مان ويٺو آهيان نه پويان. تون ويٺو آن، تون ڇا باري داني وٺي ٿي ڏين. تون نڪاح ئي ڀڃينس نه، مان سمجهان ٿو نڪاح، سمجهي نه، ڇو جو جيئن مان چيندو آهيان اونئن ئي ڪيندو آهيان. مقصد ڇڏ هن کي ڏينس طلاق، مان ويٺو آهيان نه، پاڻهي صبح شام ڏنڊيون هڻي اهڙو ٿو ڪم ڪرايانس جو ويهي ته ڏس نه. اڙي مقصد واهه، هي معنيٰ توکي تون وري مون وٽ گهمڻ آيو آهين گهر ڏي، منهنجي گهر ۾ اکيون نڀاڳا بڻا نڀاڳا. چڱائي مقصد ڇٽي ها، چڱائي ته ڪيائين تڏهن معنيٰ اها پنهنجي ڳچيء ۾. اها چڱائي آڙي. ٻيو وري ڇا آهي؟ اهڙو ته بڻا ڪيائين جو ياد ڪندين. اڙي اڙي سهڻا بي فضيلتا اهو ڇا ٿا چئو ڙي؟ مان اندرون لڪي پيو ٿو ٻڌان. بي فضيلتا نياڻي جي شان ۾ ايڏي گستاخي ڪبي آ. ايڏي گستاخي ڪبي آ. تون به نه ٿا ٻڌان. بابا هي هي بابا بابا ماسات ڳالهيون پيو ڪري بابا ماسات. ماسات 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 تون به ماسات سان نڀاڳا پيا اهڙيون ڳالهيون ڪبيون آهن بي فضيلتون ادب ڪيو نياڻي سياڻي جو شرم ڪيو ائين ڳالهائبو آهي پرائي گهر ۾ ويهي. شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.